وقتے کہ اوت کنگ بیتن سورا را، کہ پورا کائنات ختم بیتن آ۔ اللہ پاک کائنات را پیدا فرمائے، فرشتہ اسرافیل علیہ الصلوۃ والسلام را پیدا فرمائے۔ قرآن مجید سور لفظ استعمال کو، ہما کہ اللہ آوانا وتی قرآن علم بسینگا داتا کو دی علمی ہیں کلمہ لکھ دیں، خلق اللہ الصور من نور۔ اللہ پاک چہ نورا یہ سورا را پیدا فرمائینتنا۔ فرمائینتنا اللہ پاک ایشرا تیار کرتن، ان اللہ لما فرغ من خلق السماوات والارض خلق الصور فأعطى اسرافیل، حضرت اسرافیل علیہ الصلوۃ والسلام علیہ سورا را دئی کرنا، فهو واضع علی فیہ۔ یہ سور حضرت اسرافیل علیہ الصلوۃ والسلام دپائیں، شاخص ببصرہ، آئی وتی چمان جتگنتن الی عرش الرحمن۔ کہ اللہ پاک کدین اجازت دنتن ایشی اف کنگئے تا۔ تو جعل اللہ تعالی، اللہ جوڑ کو، پیدا کو یہ سورا را، علامۃ لخراب الدنیا ولاحاطۃ الاموات۔ یہ دنیا ءِ ڈالینگ ءِ واسطہ اللہ ایشرا پیدا فرمائینتن و ہمیں مردگان کہ قبران تا حیاتی برزخی ءِ تا انتن۔ یہ اگر دریائے تا شتا غرق بوتا یا کجام ریکانے لوپان چیرا شتا یا قبر تا انتن حیات برزخی ءِ، تو لہذا یہ سور جوڑ انتن کہ پدا ایشانا واپس کنائینتن۔ و اے سور سک مزن انتن، فرمائیں، لہ 14 دائرہ، ایشی 14 دائرہ، یک دائرہ زمین و آسمان ءِ گنتیں، شہ مشرقا تا مغربا، شمالا تا جنوبا، آسمان تا زمین، یہ دائرہ انتیں، ایشرا گندے، یہ چکا پرا انتیں، گوشی سور 14 ہمینکا دگہ۔ یکے ہمیش انت کہ ہمے زمین و آسمان ما شما گندا، یہ 14 دگہ ہمینکس انت۔ اور فرمائینتنا، یہ چون فیہ، یہ سور تہا ثقب بعدد جمیع ارواح البریہ، ہمینکا سوراخ استنا، یہ سور تہا ہمینکا سوراخ و کڑک استیں، چو کہ مخلوقات ساہداریں چکس انت۔ دنیا ءِ تہا سرکاں شما روچے دنیا پیدا بوتا، سروچے فنا ببی، ساہدار مخلوقات چنکا، ہمے شمے دور یہ وقت ءِ تہا انسان چکس انتیں، ہمے مردم کہ سیاسی انتیں، سیاست ءَ زانن، چنچے 4000 تا 5000 ارب انسان دنیا ءِ تہا است۔ سرا چک بوتا مرتگ انت۔ او شہ مروچی پد دوارہ دگہ چک پیدا بیت۔ تو بہرحال جنان نسبت انسان یک حصہ انسان انت، دگہ نو حصہ مچ جن۔ چک حصہ؟ نو حصہ مچ جن۔ او دومی مخلوقات نسبت انسان و جن نے آ 10 کا یک حصہ ہی انت، او دومی مخلوقات ہمینکا باز انت کہ آ دگہ 10 حصہ۔ او خشکی مخلوقات نہیں، یہ تمام یک جاگہ ببینت، دریا و سمندر مخلوقات انکا باز انت کہ یہ خشکی تمام 10 کا یک حصہ بیان، باقی دگہ نو حصہ مچ سمندر گنتیں۔ پچے کہ دنیا ءِ خشکی ءِ حصہ یکے و سمندر ءِ سئے انتیں، تو لہذا اودا مخلوقات باز انت۔ نو چنکہ کہ ساہدار مخلوقات ہاں، ہمیں اندازہ ہا سوراخ بمے سورا برنت۔ ہر وقتے کہ اللہ پاک لوٹیتنا کہ منی دنیا را ختم بکنین، دنیا ختم بکنین، حضرت اسرافیل علیہ السلام را حکم دنتنا۔ اللہ تعالیٰ را یہ دنیا لوڑینگ ءِ خاطر فوجی آنی ضرورت نہیں۔ لیویز ءِ ضرورت نہ اِنت، ملیش ءِ ضرورت نہ اِنت، ایف سی ءِ ضرورت نہ اِنت، ملیٹری ءِ ضرورت نہ اِنت، مستری ءِ کلی ءِ ضرورت نہ اِنت، مزدور کارانی ضرورت نہ اِنت کہ بنگلہ اڈا بہ بیت۔ چی ضرورت؟ هي نفخة واحدة، کہ یک باری اف بکن بس۔ اے گوں یک باری اف کنگا نا، یہ دنیا ءِ ہر گمنڈ و غروری درستین ختم ہو گیا۔ تو یک اف کنگی۔ مروچی مردماناں وتی کرسی ءِ سربرا غروریں، مال ءِ سرا غروریں، قوم ءِ سرا غروریں، تعداد ءِ سرا غروریں، عقل و زانت ءِ سربرا غروریں، چونیں چونیں اقسام انت غرور ءِ۔ ایشانا چے کافی؟ صرف یک آواز، یکیں آواز دنیا ءِ تمامیں گمنڈا ختم کن دور دنت۔ واجہ پجارو ءَ سواریں، گلزانی وتی رندتا، پچانی استری کرتگاں، پوزار شیطانا اف کرتن، انچو غروریں پجارو ءَ سواریں، ریس نہ ریس انت، اترا چی ضرورت؟ یک میخی ضرورت۔ آنا میخ ٹوپار کے کڑک کجا لگی نبی۔ واجہ یک میخی ہے۔ اے دنیا ءِ کائنات ءِ ہرچی کہ غرور انت، ایشان چی ضرورت ہے؟ وابو آگو چی ضرورت ہے؟ یک آواز ءِ ضرورت ہے۔ اف بکن بس۔ اسرافیل ہمیں سورے تا اف بکن تین بس گمیزی ختم۔